السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هاز الفلاون رافع معكم. جيسبر راكم ملاح. الحمد لله. دونك اليوم جيت نجاوبك سي الشيخ محمد الفيزازي. نجاوبك خاطر قريت واحد المنشورات عندك في الفيسبوك، راني نتبع فيك على كل حال. هكذايا نشوفوا واش راك تقترح على الجزائريين، واش راك تهضر على الجزائريين، وشنو هما المقترحات تاعك. هكذا إذا نقول لك شالوم. هكذا باش نبداو. معليش نقول لك شالوم. نو شوف سي محمد الفيزازي، انت شيخ دين اسلام كذا. نوري لك المقال درت لك على حساب هنايا 10 سوايع ديال الشيخ محمد الفيزازي. هذا السيت تاعك. اوكي هاوليك الشيخ محمد الفيزازي. إذن يا الشيخ الفيزازي، ما تقدرش ترجع ليا، ما تقدرش تجي تقابلني وبلي هكذايا. دير صورة نتايا من جهة سوق تاع الخضرة، من الجهة الأخرى دير لنا دي زيطاجير فارغين تاع مارشي ما على بالناش وين في العالم. حتى هاد السوق هدايا اللي درتو، واحد يقول مروك، واحد يقول تركيا، واحد اللي فوتو هادو دارهم صحاب لازي، دارهم طراكا زاخو بها كاع، راكو تزوخو بالتصويره تاع الخضره هادي. معليش مليح، حنا نعتبرو راهي في المغرب ماشي مشكل، نديروها احنا في المغرب. معليش هاي الصوره هكذا، راك داير الصوره هادي وتحير. يعني ما نعرف إن كان هادي سياسه ولا واش تكون هادي، ما باليش. ايه نحوس نفهم. تقول نتايا تكتب زعما هذا السوق تاع المروك الخير والجزائر 200 بالشر. ما عليناش ماشي مشكل، بصح المهم هو النص اللي كتبتو. النص اللي كتبتو ان شاء الله دوك نديسكوتيو عليه كما يقول الانسبكتور طاهر عندنا. هكذا في النص تاعك تقول: يفكر العقلاء في البناء والتعمير، هكذايا، ويفكر الحمقى في الهدم والتخريب. هذا هو حالنا مع جارة السوء. احنا جارة السوء. الهم الوحيد لدى الجنرالات في الجزائر ليس مصلحة الشعب الجزائري، ولا الدفاع بالبلاد، ولا الدفع بالبلاد إلى مصاف الدول النامية بل له المتقدمة، ولا حتى التنافس مع الدول النفطية الأخرى. اللهم الوحيد لديهم هو إلحاق الأذى بالمغرب الشقيق وقطع يده التي طالما امتدت نحوها للمساعدة والمساندة، كما في 63 جد ساندونا تصدمتوا هنا مع إسرائيل. معليش خلوها لك هكذا برك. يقول لك: من كان يخطر بباله أن الجزائريين سيأتي عليهم يوم يقفون طوابير للظفر بلتر من الحليب المغشوش، الحليب المغشوش هكذا، وكيس صغير من السميد. من كان يتصور هذا الانهيار التام للدينار الجزائري حتى بات درهم مغربي واحد يعد قفة من الدنانير. من كان يتوقع أن الجزائريين سيحرمون من الفواكه والخضر، أو يكاد، في الوقت الذي أنعم الله تعالى على أرضهم بالتربة الخصبة الشاسعة والماء الدافق والسواعد القوية. أين الخلل؟ لماذا يغامر شباب الجزائر في قوارب الغرق وتحت أرجلهم بحور من الغاز؟ لماذا يهدر حكام الجزائر ثروة البلاد على البوليساريو؟ لماذا هذا العداء الفاحش في حق المغرب الذي ضحى بكل ما يملك في سبيل تحرير الجزائر؟ بصراحة إنه لبلاء عظيم. هؤلاء طواغيت العسكريون الذين يتعاقبون على الشعب الجزائري الحبيب، ولكن الطغيان لا يدوم، ومجاهدته فريضة شرعية وضرورة إنسانية. يعني أنت راك تقول بلي لازم الجهاد في الجزائر شرعي. هذا واش راك تقول أنت؟ تسماك تعيط للجهاد الشرعي. أوكي ماشي مشكل. مجاهدة يجب أن تتمثل في استئناف الحراك الشعبي. يعني أنت راك تطلب الجزائريين باش يديروا الحراك. كاين بزاف عين يتبعوك، غير ما تخافش. الشعبي والسلمي ومواصلته حتى يسقط البغاة وينجلي ليل الظلم ويشرق شمس الحرية وتفتح بيننا الحدود وتتلاشى عصابة قطاع الطريق ونبني معا وحدة المغرب الكبير على حب وأخوة وتعاون وتكامل، وما ذلك على الله بعزيز.
هكذا الشعب المغربي والجزائري جسد واحد وعدوهما عدو واحد. تسمى العدو تاع الشعب المغربي والشعب الجزائري هو الجيش الجزائري هكذايا. اما العدو فهو الديكتاتوريه العسكريه العمياء التي لابد لها ان تسقط لابد. تسمى لازم نطيحوا على الجيش هكذايا. اذا نحبس هنايا. يعني انا شفت يعني بارك الله فيك يعطيك الصحه يعني كي تتقلق على الشعب الجزائري اللي ما عندوش الحليب وما عندوش الماكله ويروحوا في قوارب الموت هكذا. انتم عندكم كذا المغاربه نقدر نجبد لك بس ما عنديش الوقت يعني. ولازم يعطي حكم العسكر ولازم الجهاد لان هادو بغاة وطغاة وكذا. مليح انت تقلقت على الشعب الجزائري وريت باللي انتم ما عندكم الخضره وحنا ما عندناش الماكله في الجوع والشر والميزيريه. وانتم يعني الملك تاعكم ماشي طاغي والملك تاعكم يعني لا باس ماشي مشكل. اذا ان شاء الله نتكلموا كاخوه. احنا جسد واحد. لا انت جسد تاعي وانا جسد تاعك اوكي. تحسيت بيا باللي في بلادي ما كان والو طغاة البغاة وكذا. نعم يا بات بروبليم ماشي مشكل. يعني هذه ما تكون صفات المؤمن. لا انت مؤمن انت مؤمن مسلم عندك الصفه هذه يا بات بروبليم. انا مؤمن عندي الصفه هذه. شوفوا كي تقول نتايا مثلا حنا عندنا الماكله هما ما عندهمش. حنا الدينار واحد درهم ولا يسوى قفه تاع دينار. ولكن السؤال اللي طرح نفسه هو هل الشعب المغربي عنده الدرهم هذاك؟ هذا هو المشكل. هل الشعب المغربي عنده الدرهم؟ واش لازم يدير الشعب المغربي باش يدي الدرهم هذاك وباش ياكل ويعيش وتكون عنده الكرامه والعزه؟ انا داني النيف عليكم كيما انت داك النيف علينا مشكور على كل حال. احنا قالنا ماذا بينا تشكرنا كي دينا النيف عليك. لا دوك نوري لك الشعب المغربي واش لازم يدير باش يعيش حتى ولو كان الخضره وكاين اللحم وكان واش حبيت. ولكن هل يستطيع المغربي ان يلحق لهذاك الشيء ولا شوف غير بعينيه برك؟ هذه المشكله. شوف دوك نديك تحوس نحكمك من يدك ونديك تحوس كيما منار سليمي. دير بك تحويسه صغيره هكذا ونوري لك المغربي مسكين واش لازم يدير الميزيريه وين لحقت المغاربه الشعب المغربي الشقيق هكذايا وين لحقاتو. انا تاني نيف عليكم نوري لك انا واش عندكم لي ديفو هكذا. ومن بعد نهضروا في اخر الفيديو ان شاء الله نهضروا كيفاش نقدروا نديروا الوحده اللي تطلب فيها نتايا. كيفاش نقدروا نديروا الوحده تاع المغرب الكبير هكذا. سي فزازي تباني مليح باش يربح دراهمو المغربي كيفاش يعيش. وريت لك تاع النساء مساكن هذوك اللي يرفدوا في ميليليا في عقر داركم مستعمر لكم سبنيول داير لكم كامل الشمال نتاع المغرب ويخدموا في النساء تاعكم مساكن تخدموا فيهم نتوما. يعني الرجال المغاربه يخدموا في النساء هذو اللي يماه واللي خالته واللي اخته واللي بنته ولا يخدموهم مساكن. كي الحمير يعيط لهم لي ميلي سكونطال او بور دو لوروب قالك باش يعيشوا. دوك تعمروا المارشي بالخضره وما عندوش باش يعيش باش يشريها سي با لابان تعمروا المارشي. تباه مليح. Entre 60 et 80 kilos. Elle serait plus de 12 000 à faire ce métier. دوك تحوس سي فزازي نديرو تحويسه كيف ونشوفو هل الشعب المغربي عنده الدراهم باش يعيش ولا باش يشري الخضره هذيك ولا ما عندوش. À l'une des leurs, décédées après un accident du travail. Elles sont des milliers venus rendre un dernier hommage à l'une des leurs, décédée après un accident du travail. Elle a été écrasée sous le poids de la charge qu'elle transportait. Ces femmes en colère, on les appelle les femmes mulets. Un scandale aux portes de l'Europe. Des êtres humains transformés en bêtes de somme qui transportent d'énormes ballots de marchandises pesant entre 60 et 80 kilos. Elles seraient plus de 12 000 à faire ce métier. Certaines ont plus de 60 ans. Un spectacle révoltant qu'on peut observer chaque jour au nord du Maroc à Melilla. Une enclave espagnole, un petit bout d'Union européenne en Afrique du Nord.
Une frontière marquée par ces murs de grillage de 5 mètres de haut. De l'autre côté, nous voici donc en Europe. Ce territoire d'à peine 14 km² est une plaque tournante du commerce nord-sud. Chaque jour, des cargos y déchargent des tonnes de marchandises. Dans ces entrepôts, des chaussures, des couvertures, des boîtes de conserve et même des pneus qui attendent d'être revendus en Afrique. Les commerçants viennent ici, côté espagnol, récupérer leurs marchandises. Aujourd'hui, ce sont des couvertures qui viennent de Chine. Ça, c'est de la bonne camelote, mon gars. Mais elles ne vont pas passer la frontière marocaine emballées dans leurs cartons. Les commerçants les déballent et les compactent pour en transporter le maximum à dos d'homme. Tout ça, c'est une histoire d'argent, car il y a une faille dans la législation marocaine. Les douaniers ne taxent que les marchandises qui entrent au Maroc par camion. À pied, c'est gratuit. Si on laissait ces couvertures dans des cartons comme celui-ci, les douaniers nous taxeraient. Alors qu'en petit ballot, ils ne regardent même pas la marchandise. Et si le transport est surtout effectué par des femmes, là encore, il y a une raison. Elles ne sont pas fouillées à la frontière par manque de femmes policiers. Mais aussi parce qu'elles sont considérées comme plus honnêtes que les hommes. Du coup, elles passent la frontière très rapidement, alors que les hommes, eux, sont systématiquement fouillés par la douane, qui recherche drogue, armes et alcool dans leurs ballots. Certaines porteuses profitent même de leur féminité pour faire passer de la marchandise interdite, comme celle-ci qui cache de l'alcool sous sa djellaba. الحجاب والريكار يا سي الفزازي الشعب تاعكم كيفاش ردوا الملك قال لك النساء يجوزوا ما يفويوهمش باسكو ما كاش لي فام دوانيير يعني الجمارك النساء يعني تستعملوا الاسلام باش تمسخروا به شوف كيفاش تستعملوا الاسلام الاخرى جوزت الريكار ويا بالحجاب مسكينه هكذايا هذه اولا التحويسه الاولى هذه وريتها لك ديجا ما نكثرش معاك فيها هكذايا باش تشوفوا واش يديروا المغاربه باش يدوا هذوك الدراهم هذوك شوف نزيد نوري لك اخطر من ذلك اخطر من ذلك شوف تبع مليح Bienvenue et merci d'être avec nous pour ce nouveau numéro de Reporter, le magazine de grand reportage de la rédaction de France 24. Direction le Maroc où chaque année des millions de touristes viennent visiter le royaume. Mais tous ne sont pas animés de la passion des vieilles pierres, des plages ou du désert. Ils sont de plus en plus nombreux à venir y assouvir leurs pulsions sexuelles. Dans les grandes villes touristiques, moyennant quelques dizaines d'euros, il est possible d'y négocier une passe, y compris avec des mineurs. De Marrakech à Agadir, ce sont des milliers de femmes et d'enfants qui sont exploités, souvent avec la complicité de rabatteurs marocains. Une activité qui se fait au vu et au su des autorités. Reportage de Karim Akiki et Aziza Naïtsibar. تسمى قال لك لي زوطوريتي على بالهم هكذا شوف الروبورتاج مساكن كيفاش المغاربه باش هذيك الكفه تاع الدينار نعطوها لهم باش يعطونا الدرهم هذاك واش يديروا شوف 8 millions de touristes déferlent tous les ans sur le Maroc. Une manne financière qui rapporte au royaume 10 milliards d'euros. Destination plutôt familiale, Marrakech a aujourd'hui le vent en poupe. La ville attire de plus en plus de curieux et de jet-setters. Tous passent par la place Jemaa el-Fna. Mais à la nuit tombée, c'est un tout autre genre de touristes qui envahit la place. Des hommes seuls, des prédateurs à la recherche de proies faciles. Pour voir l'envers du décor, il nous faudra filmer en caméra cachée. Très vite, nous sommes accostés par un rabatteur. Bonjour mon ami. Tu cherches quoi? Tu veux du sexe? J'ai ce qu'il te faut, on peut tout acheter ici. J'ai des enfants. Tu viens, tu leur parles et voilà. C'est pas cher. 30 euros. Nous décidons d'en rester là. Mais quelques minutes plus tard, le rabatteur revient avec un adolescent de 17 ans.
L'adolescent nous annonce ses tarifs, 30 € pour la nuit. La place est pourtant surveillée en permanence par une brigade de police touristique et 16 caméras. Ce qui n'empêche pas cet étranger, à quelques mètres des policiers, de négocier une passe avec ce jeune garçon sur le vélo. La négociation est rapide. Une pratique qui n'étonne plus personne. C'est devenu chose courante à Marrakech. Pendant 4 ans, Samir s'est prostitué sur la place. Aujourd'hui, il est séropositif. Son cauchemar commence à l'âge de 12 ans, avec la rencontre d'un Marocain qui lui propose de l'argent facile. Samir, comme des milliers d'autres enfants, est très vite intégré dans un réseau de pédophilie. Les filières de recrutement sont organisées. Elles démarchent les enfants directement. Un jour, j'étais à la salle de billard. Un Français est venu me voir. Il m'a proposé de l'argent. Alors je l'ai suivi. C'est comme ça que j'ai commencé. Ils m'ont demandé de coucher avec eux. Au début, je ne comprenais pas tout. Ils m'ont rendu malade, physiquement et psychologiquement. À cause d'eux, je n'avais plus de volonté. Maintenant, je me sens mal. Samir vient de Mela, un quartier très pauvre de Marrakech. Un endroit où les touristes ne s'aventurent jamais. Du coup, il arrête l'école pour traîner sur la place et gagner de l'argent. À l'époque, c'est lui qui fait vivre toute sa famille. C'était de l'argent facile. Il y a beaucoup de touristes qui cherchent des enfants à Marrakech. Eux, ils ont de l'argent et nous, on n'a rien. Qu'est-ce que tu crois? Nous, on est obligés d'accepter de se vendre. Nos familles sont pauvres. Elles nous interdisent de rentrer le soir à la maison si on ne ramène pas d'argent. Alors qu'est-ce que tu veux qu'on fasse? كي تولي العائلات تبيع في ولادها باش يجيبوا لهم الدراهم باش يعيشوا ويعمروا القفه تاع الدينار بالواحد تاع الدرهم الى عمروها كما كتقول وياكلوا الخضره هذيك ينعلبوها خضره يا سي الفيزازي الامام تبع مليح. On est obligé de nourrir nos familles. Tous les moyens sont bons. C'est comme ça. C'est devenu ordinaire. Pour Mustapha et Rachdi, ce n'est pas une fatalité. Mustapha est l'avocat de l'association Touche pas mon enfant, qui lutte contre la pédophilie au Maroc. Un travail difficile à cause de l'omerta. Très peu de familles osent porter plainte contre les pédophiles. L'avocat s'occupe pourtant de 200 cas d'abus sexuels. Après le tsunami, on a vu les touristes sexuels qui sévissaient en Asie du Sud-Est déferler sur le Maroc. Le Maroc est une aubaine pour eux, grâce à la proximité géographique, à la pauvreté et à la passivité des autorités au Maroc, qui sont permissives. C'est le problème du tourisme sexuel à Marrakech et plus généralement au Maroc. Au lieu de vendre notre culture et nos traditions qui sont riches et diverses, on vend le soleil et nos enfants. Les associations... يا سي الفيزازي يعني نتايا هاد الشي راضي به حبيت طياح الجيش تاعنا محسوب طاغات وكذا لان ما كان لي رجال فارغين وما كاش الحليب هكذا وانت في بلادك الشعب مسكين المغربي يروح يبيع ولادو جنس لي مينور بيدوفيلي هكذايا باش يوكل العائله ديالو هذاك باش يدخل المارشي هذاك تاع الخضره هذاك ينعلبوها خضره يا سي فيزازي. حنا عندنا يقول لك الحاج محمد العنقل بات للشر ولا طعام عكاس. كي تولد تسترزق بالجنس مالك تاعكم عايش بالقصور
والملايير نتاع الدولارات، سي لو كاتريام بلو فورتوني او موند في لي روا هكذايا، وانت تروح تسلم عليه وتركع له، هو داير في الشعب تاعك هكذا، وتجي اليوم تقول الجزائريين لازم تطيحوا الجيش تاعكم لانه هو طغاة وبغاة. تسمى هنا راك تكذب، راهم يبيعوا في ولادهم يا سي محمد، يبعتوهم للدعارة، فاهم؟ ويجوا لي مينيست فرنسي عندكم ياكلوا ولادكم صغار. شفت يا سي الفيزازي؟ يعني هاد الجهاد اللي تهضر عليه لازمك تجاهد. هاد امير المؤمنين اللي مسمي روحو امير المخناتين هذايا اللي يقول لك حنا عندنا انا امير المؤمنين، ولا تجاهد انت يا جنرالات اللي حاربوا الطغاة وحاربوا البغيان وحاربوا الكولونياليزم وحاربوا الاستعمار الفرنسي والاستعمار الصهيوني في السبعينات. انا نشوف باللي اول من لازم يسقط هو الملك تاعكم، اول اللي لازم نجاهدوه في سبيل الله هو الملك تاعكم ماشي الجيش تاعنا، لان الملك تاعكم الدراهم تاع التوريزم كاع في جيبو، تاع لي زاسيرونس كاع في جيبو، تاع الفوسفات كاع في جيبو. كيفاش تقدر تقولي اليوم باللي الشعب البوليزاريو الصحراء الغربيه يطيح تحت جلاله الملك تاعكم هذايا باش يولي يبيع في ولادو؟ ما يقدرش يقبل. تسمى هما راهم يحاربوكم، عندهم الحق. لازم تجاهد الملك هذا يا سي الفيزازي. لو كان حبيت صح نديرو المغرب الكبير. ما تقدرش تسكت على الشيء هذايا، بصح عمرك ما هضرتو باسكو تخاف، ولا هذوك النساء يرفدوا مساكن باش ياكلوا طعمه. شوف نوري لك كيفاش المينيستر تاع التوريزم ولا كيفاش داروا parfois par désespoir vers le tourisme sexuel. 30 € la nuit, c'est le tarif, et 30 €, eh bien, c'est beaucoup au Maroc. Lorsque le secteur représente la première source de revenus au Maroc, les jeunes très durement frappés par le chômage se tournent parfois par désespoir vers le tourisme sexuel. 30 € la nuit, c'est le tarif, et 30 €, eh bien, c'est beaucoup au Maroc lorsque l'on sait que le salaire moyen est de 200 € par mois. Alors Jean Chevet, je ne vous ai pas encore donné la parole. Je rappelle que vous êtes avocat de l'association marocaine Touche pas à mon enfant, auteur de L'innocence profanée. C'est aux éditions Kalman El Levi. Je crois que vous vouliez répondre à la ministre marocaine de la famille qui dit finalement que le tourisme sexuel n'est pas si important que cela au Maroc. Oui. Bonsoir Madame la Ministre. Vous avez indiqué qu'il y avait 7800 cas qui ont été traités l'année dernière, et des affaires qui ont été peut-être devant, mais combien de condamnés? Combien d'affaires ont abouti devant la justice et combien de touristes ont été condamnés? C'est ça qui est important. Parce qu'on peut ouvrir des dossiers, mais s'ils ne sont pas traités. Écoutez, tous ceux qui ont été convaincus d'avoir commis des crimes sexuels ont été condamnés. Et il y a 2305 cas exactement qui ont été traités et condamnés pour des cas de violence sexuelle à l'égard des enfants. Ce que je dis, c'est qu'au Maroc, nous avons la promotion du tourisme responsable qui prend compte des droits de l'enfant, des droits de l'homme d'une façon générale et de l'environnement. Et le tourisme sexuel n'est pas toléré. Il n'y a pas de complaisance, je le dis clairement. Les pédophiles ne sont pas bienvenus au Maroc. Les pédophiles ne sont pas bienvenus au Maroc. Je peux comparer avec des pays dans lesquels la pédophilie est peut-être tolérée, ce n'est pas le cas chez nous. Madame la Ministre, je voulais simplement vous faire remarquer que mon confrère Erajdi, que nous avons entendu dans le reportage, dit clairement qu'il y a de la prostitution enfantine au Maroc et notamment à Marrakech. Et Madame Anouar, la présidente de l'association, le dit aussi. Oui. Mais je voulais vous remercier d'avoir permis à Karim Akiki d'avoir fait ce reportage, parce que ce reportage montre bien que le tourisme sexuel existe. Car il est arrivé sur la place et tout de suite il a été abordé. Donc il ne faut pas se voiler, il ne faut pas se voiler la face. On ne se voile pas la face. Il faut se retrousser les manches, tous ensemble. Nous pouvons faire œuvre utile ensemble, voilà, en dénonçant de façon claire, oui, mais en dénonçant sur la base de faits. Et croyez-moi, il n'y aura aucune complaisance et il y aura les poursuites qui s'imposent, si c'est le cas, et non pas de lancer simplement des accusations, comme c'est le cas, ça a été le cas récemment, en disant que je ne sais de quand ça date. Et nous avons ouvert une enquête à ce sujet, et croyez-moi, au sujet des déclarations de Luc Ferry,
Et il n'y aura aucune complaisance, ni aucune pudeur pour dénoncer de façon la plus violente possible, la plus claire possible, ce genre de crime. Justement, Madame la Ministre... C'est un engagement de l'État marocain. Oui, alors justement, Madame la Ministre, vous parlez de l'affaire Ferry. On rappelle pour nos téléspectateurs, ancien ministre Luc Ferry, et qui déclare sur une chaîne de télévision qu'un ancien ministre français se serait adonné à des parties fines avec de jeunes garçons. Il aurait été arrêté par les autorités marocaines il y a quelques années et puis relâché. Le nom de ce ministre n'a pas été dévoilé. Le Maroc, vous le disiez, a ordonné l'ouverture d'une enquête après les propos de Luc Ferry. Alors, où en est aujourd'hui cette enquête ? L'enquête est en cours, et l'enquête est en cours. Je ne suis pas en charge de ce secteur, mais mon collègue du ministère de la Justice, le ministre de la Justice... ministre فرنسي مساكن الناس ولات تبيع في اللحم ديالها حرام الزينة واش حبيت ها وين لحق امير المؤمنين وين لحق الشعب المغربي لحقوا الدرجة هذه شفت أبخس درجة في حياة الإنسان لونفون مسكين تروماتيزي يبدا من صغرو 8 سنين نقدر نوري لك فيديو كله في عمره 8 طون تحب 8 طون نجيب لك 8 طون نوريها لك كله تحب 8 طون كاين 8 طون نجيبو لك 8 سنين يسترزقوا بالناس. Les associations et leurs avocats. Ah, je vends du sexe. Je connais les touristes, mais je ne suis pas guide. Ça veut dire quoi? Ah, je vends du sexe. C'est combien? J'ai un ami français qui vient une semaine par an à Marrakech. Il me donne 50 € par jour pour vivre avec lui pendant une semaine. Nous retrouvons Samir. Il n'est pas en forme aujourd'hui. Le virus fait son œuvre. Il n'a rien avalé depuis 2 jours et pourtant il refuse de se soigner. Personne ne m'aide à trouver un travail. Le seul travail que tu peux avoir ici, c'est voler, vendre de la drogue ou se prostituer avec les touristes. Je ne veux pas le faire, mais j'ai besoin d'argent pour vivre. Qui va me donner un travail? Je cherche, mais je me fais pas d'illusions. Tout le monde connaît mon histoire ici à Marrakech. Samir n'a nulle part où aller. Il traîne sur la plage Jama Al-Fna. C'est ici que tout a commencé pour lui, et c'est ici, à tout un... إذن الخضرة هذيك كما انت يقول لك من كان همه بطنه ما يسوى إلا ما يخرج منه. تسمى انت همك بطنك، إذا تسوى واش يخرج من كرشك. على حساب واش راني نشوف انايا الخضرة من هنايا وما نعرفوا شنو حنا عندنا الخضرة وانتم ما عندكمش الطازجة الفارغة. على هذه لازمكم تخرجوا الحراك الشعبي وتجاهدوا باش تريحوا البوفوار ديالكم. ندوخ تحيروا. إذا الشعب المغربي يبيع في ولادو باش ياكل. وريتها لك صوت وصورة ما قريت الكارتيك ما والو. مينيس تاعكم تاع التورير تهدر واش يقولوا لي زوطوريتي تاعكم واش يقولوا؟ شنو نوريلك واش يقولوا؟ اللي دار الدوكيومونتير يهدر، اللي دار الدوكيومون يهدر. Très compliqué. Et d'ailleurs, j'ai appris à cette occasion qu'en arabe, le mot pédophilie n'existe pas. Donc il faut d'abord trouver des mots, ensuite, pour que la société puisse s'ouvrir. Il y a beaucoup d'associations qui travaillent pour qu'elle soit punie elle-même. Alors pour autant, Karim, ce phénomène n'est pas nouveau parce que Marrakech est connu pour ça. Au 19e siècle, au 20e siècle, alors on n'appelait pas ça comme ça s'appelait pas le tourisme sexuel, mais enfin les amours virils. Les amours virils, oui. Alors qu'en France, à cette époque-là, la société est beaucoup plus fermée. Au Maroc, c'était un peu plus permissif. Marrakech a toujours été une ville un peu à part au Maroc et à part dans le monde arabe. C'est connu dans le monde arabe. Et vous avez raison, les poètes célèbres du monde arabe, des poètes célèbres de l'autre rive, la rive occidentale, allaient là-bas pour, entre guillemets, vivre leurs amours virils là-bas, à l'abri de regard, mais une énorme tolérance là-bas. Alors il faut faire la distinction évidemment entre l'homosexualité, là on parle d'homosexualité, et la pédophilie, qui là c'est un phénomène beaucoup plus récent.
qui arrivent là-bas. Alors, des scandales éclatent régulièrement. Le dernier en date a été déclenché par le philosophe français Luc Ferry, qui a évoqué des relations pédophiles qu'aurait eu un ministre français au Maroc. Est-ce que ça a eu du retentissement là-bas? On en parle. Moi, c'est un rabatteur qui m'en a parlé, parce qu'évidemment, il se méfie beaucoup. C'est une chose ordinaire de proposer des enfants de la pédophilie, mais il y a quand même de la méfiance. Et là, le rabatteur avec qui je parlais, il me disait... c'est un peu plus compliqué en ce moment depuis l'affaire de votre ministre qui est venu ici. Les autorités ont quand même serré les boulons depuis cette affaire-là. C'est un peu plus compliqué. Il faut se cacher plus pour pouvoir avoir des enfants. On en parle. Le Walid au Marrakech m'en a parlé et les rabatteurs eux-mêmes qui sont dans la rue, qui ne suivent pas beaucoup l'actualité, sont au courant. Merci beaucoup Karim Akiki et merci à vous d'avoir suivi ce magazine. On se retrouve la semaine prochaine pour un nouveau numéro de Reporter sur France 20. Un peu plus compliqué que ça. Les autorités sont gênées. Elles sont vraiment gênées pour deux choses. La première chose, c'est la manne touristique. Et elles ont peur d'effrayer les touristes et elles veulent surtout pas apparaître. Et le Maroc, je le répète, et Marrakech n'est pas une destination comme la Thaïlande, l'Asie du Sud-Est ou une destination uniquement sexuelle. C'est une destination à majorité familiale, assez huppée d'ailleurs, Marrakech, mais il y a cette frange-là. Donc les autorités marocaines, quand je parle moi avec elles me disent on ne veut pas effrayer, on veut lutter, mais pas de manière visible. La deuxième chose, il y a un tabou énorme. C'est une société marocaine traditionnelle, musulmane. Donc parler de ces choses-là, ça devient très compliqué. Et d'ailleurs, j'ai appris à cette occasion qu'en arabe, le mot pédophilie n'existe pas. Donc il faut d'abord trouver des mots, ensuite, pour que la société puisse s'ouvrir. تسمى هاد الملك عنده الملايير نتاع الدولارات الشاطوات لي زانفستيسمون كاع تاعو البنوك الدنيا وعلاش الشعب المغربي يدير الشهاده في ولادو؟ علاش جاوبنا عطينا جواب. انت يا اخي رجل دين تقول الحق وما تخافش في الله لومة لائم. لا وانت من السنه والجماعه يا اخي تقول انت في الاخر تاعك انا من السنه والجماعه. كيفاش تقدر تسكت على حاجه كيما هذه وتجي تضرب الجيش الجزائري اللي ما عمره ما لحق الشعب تاعو للدرجه؟ حتى ولو سرقوا ولو داروا بصح عمرنا ما لحقنا للدرجه هذه يا صاحبي. فهمنا شكون هو الاول اللي لازم نجاهدوه. شبيك كسر الاعراف والدين والخلق والحياه ديالكم نساكم وولادكم بزق عليكم تعرف انكرويابل وانت تجي اليوم تقول عاش الملك. سي كراف سي كراف تيوا. هادي وحده هكذايا. تجيك على المنشور تاني. المنشور الثاني واش تكتب فيه نتايا؟ تسمى هذا درتو الاول والاخر الدوزيام. نوريك ومن بعد نعطيك كيفاش نديرو المغرب الكبير. اي والله تسمى وانت راك تحرض على الجهه الحرب. اسرائيل لم يطبعوا فيكم. انا شوف واش راك داير. ان تنصروا الله ينصركم. الصحراء المغربيه الشرقيه هكذايا وراك تقول فيها تشوف قضيه الصحراء المغربيه الغربيه قد انتهت وسنفتح الان ملف الصحراء الشرقيه. شوفوا يا جزائريين هاي علاش حبوا يطيحوا الجيش الجزائري باسكو بالجميع يقدروا لوز. حبيت الحرب انا تولي الحرب تجيك الحرب ماشي مشكل. شوف نعطيك قضية الصحراء المغربية الغربية قد انتهت. من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو سيف الدين العلوي ليصمت. بابا تمن بالله واليوم الآخر نتايا. ايه داكور. شوف المشكل وين راه المشكل. دير هاد الصورة هادي بايدن و شنقريحة
واش تكتب فيه؟ شنقريحة يبكي على أعتاب البيت الأبيض. أول ما فعله جو بايدن ساكن البيت الأبيض الجديد هو إلغاء قرارات سابقة للرئيس ترامب المنتهية ولايته، قرارات لا تتوافق مع سياسة الحزب الديمقراطي، منها إلغاء حظر دخول مواطنين ينتمون إلى عدة دول مسلمة، عودة أمريكا اتفاق دمنا الهيك. وكلنا نعلم هناك قرار من أهم القرارات التي اتخذها الرئيس المغادر ترامب، وهو قرار الاعتراف بمغربية الصحراء والسيادة المطلقة والشاملة للمغرب على صحرائه، واعتماد الخارطة التي تمثل الدولة المغربية من طنجة إلى الكويرات. شيء طبيعي أن يتابع شنقريحة ومن معه لائحة التغييرات هذه باهتمام بالغ، لعله يجد ضمنها العدول عن الاعتراف بمغربية الصحراء. يتابع ذلك كالطالب الذي يتصفح أرقام الناجحين في امتحان معين لعله يجد اسمه ضمنها. رسم شنقريحة في هذه المحطة المفصلية للسياسة الأمريكية خيار الصحراء المغربية كما يرسم التلميذ الكاسول. احنا صامتين، احنا ما نهضرش. المشكل اللي السي الفزازي ما راهوش في الصحراء الغربية، نو. حبيتوا توهموا الشعب تاعكم المغربي باللي المشكل هو الصحراء الغربية وراهم زعفانين على الصحراء الغربية. الصحراء الغربية كاين شعب تاعها هو يقوم بالأمر ديالو. المشكل اللي حبيتوا تخبيوه هو انتوما رضختوا للصهيون، بعتوا بلادكم من الصهيون، هذا هو المشكل، هذا هو البروبلام. بعتوا دينكم وأصلكم وشعبكم وثقافتكم وبعتوا كلش على جال باش الامريكان يعترفوا لكم بالصحراء الغربية. هذه لازم تقولها. اما عطاولك الامريكان الصحراء ولا ما عطاوها لكش ولا ماشي مشكل، راهو العالم كاع في حروب، راهي الحرب قايمه من العراق اليمن سوريا مصر لبنان ليبيا الجزائر المالي، راك شايف. تسمى هذه الحروب كامل اللي راينا هذا بارتو في العالم، مع ايران مع روسيا، بين الاوروب ولا روسي، الصين والامريكان، هذا كاع الخربه هذه كاسكوسي هذيك اعترف لك الخاص يعني جيتوا لينا حنايا. لا ماشي حاجه اللي تقلقنا، هذه سياسه دي وتجيب ماشي مشكل. بصح المشكل نتوما وين حطيتوا رجلكم، يعني نتوما رخصتوا الشعب المغربي وانت رخصت الاسلام الدين تاعك بالذات. هذه انت كما قلت لك في النار تولي النصارى واليهود اولياء بعضهم لبعض، ومن تولاهم منكم فانه منهم، انت منهم، دولكم البلاد. هذه لازم تهضرها للشعب المغربي. لو كان ديتوا الصحراء الغربيه بقوتكم وبرزانتكم نستعرف نحيي لكم نقول لكم راهو حقكم، بصح كي وليتوا بعتوا وطنكم وبعتوا دينكم وبعتوا شرفكم باش يعترفكم ترامب اللي اليوم ما راهوش رئيس، هكذايا بلي الصحراء ديالكم والعالم كاع على بالو بلي ماشي ديالكم، وراك تحوس حنا عن بالك رانا مقلقين على الصحراء الغربيه. لا ماناش مقلقين على الصحراء الغربيه، لان بالصحراء الغربيه بعتوا كاع الوطن تاعكم كامل، بعتوا القضيه تاع خوتك مسلمين، انت خوتك مسلمين. شوف نوري لك دوك، نوري لك شوفنا السي الفزازي يقول لك الحديث، دوك نوريه لك. هاو يقول لك ربي شوف الحديث، وانا نقول الرسول صلى الله عليه واله وسلم واش يقول لك خو، لا يؤمن احدكم حتى يحب لاخيه ما يحب لنفسه، رواه البخاري ومسلم. تم السنه والجماعه. لا يؤمن احدكم، تسمى انت ماشي مؤمن كان ما تحبش لاخوك واش تحب لنفسك. هذه قاعده يعني هكذا، وتلقاها في كاع الاديان على كل حال هكذايا. سون ايمي سون بروشان. انت في لاباج ديالك هادية دوك نوري لك
درت واحد الفيديو تاع بناتك الله يشدهم لك ان شاء الله وربي يطول في عمرهم. دعاء طيب من قلوبكم الطيبه لبناتي اصلح الله تعالى جميع اولاد المسلمين. تسمى حنا ندعو لبناتك ان شاء الله يا ربي يسترهم لك وربي هما ما داروا والو سي دي زينوسون ربي ان شاء الله يسترهم وربي يطول لهم عمرهم وينحي عليهم كل داء ماشي مشكل هذايا. ولكن تكون انت اصلح الله تعالى جميع اولاد المسلمين. وعلاش انت ما توقفش مع اولاد المسلمين؟ علاش انت رميت ولاد المسلمين رميتهم فلسطين؟ واش راهم يديروا الصهيون اللي نتايا راك مراكع لهم انت والامير ديالك والمغرب اللي سينيتوا معاهم واعترفتوا بهم، وعندك مغاربه يهود يروحوا المغرب يجوزوا العسكر تاعهم في الصحراء يقتلوا الفلسطينيين، وانت تطلب باش الناس تدعي لولادك بناتك. شوف هامليك يلعبوا بسكن انوسونت. الحمد لله ما شاء الله عليك. بالك بك ديهم لمراكش حل عينك. شوف الصورة الجميلة معهم. عندك صورة جميلة معهم. الله يبارك. العزة سيدي وكما يقولوا النوال هكذايا شجرة تاع نوال. في بر العز والأمان ما شاء الله. مسلم اكزومبلار. مع من مضيت ومع من اعترفت. تسمى كي تعترف بإسرائيل دوك نبان نقول كيفاش واش هذا الموفمون. شوف نوريلك أطفال الفلسطينيين كيفاش يعذبوا فيهم. شوف نوريلك. يالك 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 ولك يالك يالك ولك يالك خلتي منه يالك يالك Personne ne veut la mort d'enfants. Tsahal est l'armée la plus morale du monde. Amir! Amir! T'as vu l'émission? T'as vu les Béladam? Ah ouais, on allume الزبل. اهرب منه اهرب منه. قوم ابعد عنه اهرب. ينشلوا اقعد الكرسي اقعد الكرسي اقعد امسك في الحجار امسك. La seule armée démocratique que je connaisse où du haut en bas de la hiérarchie on se pose du matin au soir des questions morales. Ça c'est une plaisanterie. تخيل لو كان جات بنتك هكذا. تخيل لو كانت بنتك يديروا لها هكذا وتقول انت اللهم اصلح حال ابناء المسلمين، وانت تقابل وتزكي الصهيون في بلادك، تسيني معاهم، تردهم قوة لأنهم يولوا يستثمروا ويربحوا دراهم، حليتوا لهم كلش الدومة والإمارات والسودان والسعودية والقطر والبحرين كامل ومصر والأردن تما هاك، وزيدوا يربحوا دراهم وزيدوا كدا وروحوا استثمروا عندنا ودوا دراهم.
وتقول لي انت تشيل الخضره. انكرويا دوخ يا رب. مسلم انت منافق يا اخو، انت تروح للنار تعرف تجري، ماشي نسب فيك ولا حقيقه يعني على الدين، تعرف الدين نو. وتجي تضرب دوله مسلمه قدامك كيما حنا اللي ما درنا لك والو. شوف نزيد نوري لك نمسح قلبك. نعاودو نشوفو التصويره تاعك. بناتك ملاح لا؟ انت راك مضيت مع دوك اللي قتلوا في الدراري شتو؟ كان بناتك صارت لهم هكذا كيفاش؟ قولنا. تيوا التلفزه زين، هاي نزيد نوريولك، هاي تمسح قلبك.
هاد التصويره هذه بهذه الموسيقى ولادك عايشين في العز، ولاد الفلسطينيين يقتلوا فيهم واليوم سينيتوا معاهم واحد الخونه. خوانايا ما تحشمش يا تجي تقول لنا نتايا نديرو معاكم المغرب الكبير. ما نديروش المغرب الكبير، احنا الناس اللي باعوا ولادهم الكبر الكفار يجيو يزنيو ببلادهم، فهمت؟ ما نديروش احنا اتفاق مع ناس اللي باعوا اطفال فلسطين، فهمت؟ واحد تحالفوا مع المجرمين كما هما مجرمين، انتوما المجرمين الكبار، فهمت؟ وإلا راك تاكل على الشعب اللي طيح لك الجيش الجزائري، هذه غير حامد معاك. الشعب الجزائري واعي، فهمت؟ على بالو واش راهو يدير، يعرف العديان كاع اللي دايرين بينهم، فهمت يا سي الفزازي؟ انت في جهنم اللحيه تاعك كيما قلت لك شعل فيها النار، وانت على بالك وراك عايش واحد الحياه ضنكايه، على بالك ترقد في الليل ما تقدرش ترقد. بعتوا بلادكم ماشي الصحراء الغربيه البوليزاريو المغربيه اسمو الصحراء الشرقيه تاع الجزائر، هذه كاع راكم توهموا في الغاشي برك، راكم تحلوا المسكين تلعبوا به انت والملك ديالك، فهمت؟ ماشي هذاك هو المشكل. المشكل انتم انبطحتم للصهيون وبعتوا لهم بلادكم، نسيتوا هذا ما كان، وخليتوا خوتكم المسلمين تقولوا انتم مسلمين من السنه والجماعه، فهمت؟ هاد الدنيا فانيه، تفنى الدنيا هذه يا حسره، تفنى، والانسان كل واحد يموت كيفاش يقبل مولاه، فهمت يا سي الفزازي؟ تقول لي نتايا نجو نطيحوا الجيش الجزائري زعما نقولوا، ومن بعد ما نطيحوا الجيش الجزائري نديروا الاتحاد المغاربي الكبير يا سيدي، والدنيا هانيه هكذايا. معليش حنا باش ما نقولوا دوك حنا نديروا الاتحاد، ما نروحوا في الخيط تاعك هذايا. كي نديروا الاتحاد المغاربي واش لازمك؟ لازمك تكون قوه اقتصاديه او قوه عسكريه، سينو يستعمروك. باش نديروا اتحاد مغاربي كاع من مصر ليبيا تونس نيجر مالي موريتانيا الصحراء الغربيه المروك الجزائر، هذا كاع شوف روسيا عندنا لا ميديتيراني عندنا لافريك، لازم تكون عندنا قوه، سينو ما يخلوش يردونا كيما نتوما نباطحوا باش ناكلوا ولا نبيعوا ولادنا. انت واش راح تقدم لي؟ انت راح تقدم لي لا بيدوفيلي، الدعاره والرخص باش نبني المغرب الكبير. تسمى نبطح لاسرائيل معاك ونقبل توريزم سيكسيوال عندي بهم يبني المغرب. لا انا نقول لك نبنوه بالجيش الجزائري، ماشي خير نطيحوا الملك تاعكم، لا قلت تركعوا له مثلا، نحيو عليكم السجود للملك، تسمى الشرك بالله، نحيو عليكم هكذايا، نحبسوا لكم لا بيدوفيلي، كاين البترول كاين الغاز هكذايا، كاين الخيرات، نخدموا ونبنوا بلادنا وبقوه تاعنا، الجيش تاعنا القوه يدرب الجيوش تاع تونس وتاع ليبيا وكذا، نخلقوا جيش كاع كما يقولك شمال افريقيا، ونحكموا لافريك ونحكموا لوسيون ونحكموا لا ميديتيراني، نحاوجوا اسبانيا من ميليليا وسبتها بالقوه هكذايا، ونحكموا كاب جيبرالتار حنا كانا باينا ماشي لي زونغلي ولا لي اسبانيول، ونعاودوا ندو كنارياس تاعنا تاع المغرب. بصح هادشي لازمك جيش، ما لازمكش ملك بيدوفيل هوموسيكسيوال. خو انت الملك تاعك على بالك بلا ما نقول لك، ما نقدروش نبنوا المغرب الكبير بالخنده، امبوسيبل، مستحيل، تاك على بالك بها. نبنوا المغرب بالقوه والخدمه، فاهم؟ شوف مثلا تبدل انت الملك تاعك هكذايا بهاد الجيش هذايا، شوف اسمع دوك نوريلك. دوك نوريلك.
إلا راك تاكلي تبني المغرب بالكبير بلا بيدوفيلي ولا بالانبطاح لإسرائيل، أو راك غلط وش بيك؟ هيا بروبوزي لكم أنا، هيا فلان، ها نتيحوا الملك تاعكم، هيا الشعب المغربي، هيا نورمالمون الجهاد راهو ضد الملك ماشي الجزائر، الجهاد راهو ضد الملك. شتو شكون حب يخرجكم نهار 22 فبراير الجزائريين؟ ها من يحبوا يخرجوكم الصهيون، هما اللي يحبوا يخرجوكم لو 22 فبراير، وراهم تاكلين باش تخرجوا باش تصرا ما تجيش تحبس، كما يقول لكم زيطوط، كما يقول لكم قاعد غاني، كما يقول لكم بخيوبات، ما باش ما تجيش تحبس، ما نخرجوا ما تحبسش حتى وين تحت النظام، ستادي راه حال الدمسير اوفيسيال. بصح على بالي بلي الشعب ما يتبعش، بصح على بالو واش راهو صاري هذا الوقت اللي رانا فيه. هاهم اللي يحبوا يخرجوكم، هادو هما اللي يحبوا باش يطول الحراك، باش ما يخلوكمش تخدموا بلادكم، يدخلوكم في دوامه تاع عنف كما داروها في التسعينات. نهار كان مخبي لايضا عندنا في المروك، بعد نوري لكم وليد عباسي مدني ودعم الشواهد موجودين. دونك تحبوا تخرجوا لو 22 خرجوا، با بروبليم. ويا السي الفيزازي هكذايا، هكذا نديروا مغرب كبير بالرجال ماشي بالخنثى، لا ما تبنيش ومسلمين اون بليس، مسلم انت لا مع الشيخ الفيزازي يا ضرا واش داروا لك في الحبس باش وليت تربيت هكذا شغل شي انتوتو يا بالكش ما داروا لك وصوروك وقالوا لك تخرج دير هكذا ولا نفضحوك، جاب لي ربي على حسب باسكو امبوسيبل انسان يتبدل هكذا، سيرتو كون مسلم 7 سنين حبس على الاخوه وكذا والاسلام وكذا، ومن بعد يخرج يولي منبطح. كش نعملوا لك يا سي فيزازي؟ عندنا هكذا اخبارات هكذا ان شاء الله نوثقوهم برك، انا نوثق سينو ما نهضرش، فهمت كيفاش القضيه؟ مي عندنا اخبارات هكذا، المخزن عندهم تصاور، عندهم لي فيديو داخل الحبس، على بها راك خايف، فهمتهم؟ يقول لك عيط الجهاد الجهاد انت تعرف الجهاد في حالايا، ولاد الفلسطينيين يموتوا وانت تصفق الاسرائيل والصهيون وتجي تقول الجزائريين ندول اسمه الصحراء طوينا الملف تاع الصحراء الغربيه، دوكا ندو الصحراء الشرقيه تاع الجزائر، تما ندو الجزائر بابا قوه اقليميه يا وانتم الصحراء ما قدوش تريبونديو عليها كاع، حتى جا طروب عطاها لكم، قال لكم هاي الصحراء ومازال ما ديتو والو. هكذا
تهلاو في روحكم الجزائريين، ردوا بالكم على بالكم شو راه صار، يحق ربي غير تولوا تبكوا الدم على ولادكم. اني نقول لكم كيما صارت في سوريا ليبيا حابين يديروا لنا هكذا، فهمتوا؟ حابين يديروا لنا هكذا الصهيون كيما داروها في سوريا، كيما هما اللي داروها. شكون؟ الربيع العربي، الامريكان، الصهيون، الخونه، ريبوا كاع البلدان. ردوا بالكم هكذا. تهلاو في روحكم. سي فيزازي، شالوم، جزائريين، جبت تحياتكم في الدار. السلام عليكم.